صديق، نعره حضرت عمر فاروق، نعره سائين عثمان ذوالنورين، نعره حيدري، نعره پير، نعره منهنجا دلبر سائين ماتي علي وارا، توهان جو سائين منهنجو سائين، توهان جو سائين منهنجو سائين. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيد الأولين والآخرين قائد الغر المحجلين حبيبنا محمد وآله واصحابه اجمعين اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون انما يؤخرهم ليوم تشخص فيه الابصار مهطعين مقنعي رؤوسهم لا يرتد اليهم طرفهم وافئدتهم هواء صدق الله مولانا العلي العظيم ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الله. به اجمعين محبت سان صلات. منهنجا پيارا دوستو. سبحان الله سائين سبحان الله. اڄ 12 محرم الحرام 1443 هجري جي رات آ ۽ توهان سڀني کي خبر آ ته ميدان ڪربلا ۾ سن 61 هجري ۾ جمعي شريف جو ڏينهن هيو، ڏهين محرم. ان تاريخ تي انساني تاريخ جو سڀ کان بدترين ظلم ٿيو. اهڙو ظلم جنهن جو تاريخ ۾ نه اڳ مثال ٿو ملي نه پوء مثال ٿو ملي. امت پنهنجي نبي جي ٻچڙن کي بکارو، اڃارو، پرديس ۾ دعوت ڏئي گهرائي ۽ انهن کي شهيد ڪيو. اگر اهو واقعو ڪو ڪافر، يهودي، نصارو، هندو ڪري ها پوء به ظلم هيو پر هيڏي اک ٻوٽ، هيڏي بي حيائي، بي شرمي، ايڏي سفاڪي، ايڏي بربريت، ايڏو ظلم انساني تاريخ ۾ ڪٿي نه ٿو ٻڌجي، نه ٿو پڙهجي، جيڪو ميدان ڪربلا ۾ ٿيو. ۽ هن ڪائنات جو مالڪ الله هو. هن ڪائنات جو خالق الله آ. پيدا ڪرڻ وارو، هلائڻ وارو، سڀ انسان ذات جو خالق به الله، مالڪ به الله. ۽ ان پنهنجي مخلوق جي لاء هڪڙو قانون ٺاهيو آهي عدل ۽ انصاف جو، برابري جو، ته هن ڌرتي تي توهان رهو، جيئو، هي زمين مون رب توهان جي لاء وڇائي آهي، آسمان مٿو توهان جي لاء ڇپر ۽ ڇانو بڻائي آ. زمين جون ساوڪون، وڻ، ٻوٽا، گل، گلزاريون سڀ ڪجهه مون توهان انسانن جي لاء پيدا ڪيون آهن. اي انسانؤ! هن ڌرتي ۾ رهو، منهنجي نعمتن کي کائو، پيئو، منهنجي نعمتن کي استعمال ڪيو، پر خبردار! ڪنهن سان ناانصافي نه ڪجو، ڪنهن جي حق تلفي نه ڪجو، ڪنهن سان ظلم نه ڪجو، ڇو ته مان الله کي ظلم نه ٿو وڻان. منهنجي ڌرتي تي منهنجي مخلوق مان هڪڙا ماڻهو ٻين تي ظلم ڪن، اها ڳالهه مون رب کي پسند ناهي. پر انسان جي فطرت، انسان جي ذهنيت آ، جڏهن انهي کي طاقت ملندي آ نه، طاقت، جسماني طاقت، مالي طاقت، افرادي طاقت، ماڻهو گهڻا ٿي وڃن، مثال، هڪڙو ماڻهو هڪڙو آ، اڪيلو آ، پر انهي سان گڏ انهي جي سڏ تي جيء چوڻ وارا 500 ماڻهو ٿي وڃن ته انهي جي طاقت هوندي آ. مالي طاقت ۽ مغز ماڻهو جو خراب ڪندي آ ڪرسي، ڪرسي جي طاقت، اقتدار، ڪرسي جڏهن ڪنهن کي ملندي آ ته ان جي من ۾ ان جي ذهن ۾ هڪڙو خيال پيدا ٿيندو آ ته دولت مون وٽ هجي، پئسو مون وٽ هجي، سهڻي زال مون وٽ هجي، هي بنگلو مون وٽ هجي، هيء زمين مون وٽ هجي، هي شيء مون وٽ هجي، ٻئي ڪنهن کي ڏسندو ته ان کي سهندو نه. اها ماڻهو جي طبيعت آ. جيترو گهڻو دولت، ملڪيت، شهرت جيتري گهڻي ملندي، اوترو انسان جي بک وڌندي آ، اوتري ان جي اندر واري لالچ وڌندي آ. هي جيڪي اکين جا پيالا آهن نه، هي اکين جا پيالا ماڻهو ڏسي ٿو، هي اکين سان ڏسي ٿو، ڏسڻ ان جو لوڀ ۽ لالچ وارو آهي. سمجهو ٿا نه؟ ڪيترو به ان کي ملندو، اڃا ٻي شيء ڏسندو، چوندو اها شيء مون کي ملي. پوء انهي شين جي حصول جي لاء، شين جي حاصل ڪرڻ جي لاء هڪڙو طريقو هوندو آ جائز طريقو، ٻيو هوندو آ ناجائز طريقو. هڪڙو طريقو آهي حلال جو طريقو، ٻيو آهي حرام جو طريقو. هڪڙو طريقو آهي عدل ۽ انصاف وارو، ٻيو آهي ظلم ۽ ناانصافي وارو. پٽ توهان منهنجون ڳالهيون سمجهو ٿا؟ سجاڳ به ويٺا. دل ذهن توهان جو مون ڏي آ. ڳلو ساٿ نه ٿو ڏئي پر منهنجي دل توهان سان گڏ آهي. مان جيڪي لفظ چوان ٿو پنهنجي دل جي آواز سان ٿو چوان ۽ مان پنهنجي دل جو درد توهان کي پهچائڻ چاهيان ٿو. منهنجي آواز کي نه ڏسجو، منهنجي سوز دل کي، منهنجي درد دل کي ٻڌجو. آئون توهان کي ڪجهه سمجهائڻ چاهيان ٿو. انسان جي طبيعت ۾ لوڀ آ، لالچ آ ۽ اها لالچ هي پيالا اکين جا ڀربا نه، وڃي قبر جي مٽي ڀريندي، باقي ائين ڀربا نه. مري ويندو آ نه، دوڏا ڦسندا، مٽي پوندي، پوء اهي پيالا ڀرجي ويندا. جيسين جيئرو آ، تيسين اهي پيالا ڀرجن نه ٿا اکين جا. سٺي شيء ڏسندو نه، چوندو اها شيء مون کي ملي. زمين ڏسندو، ٻني، وني، ڌن، دولت، پئسو، ڏوڪڙ، ڪرسي، مايا، اقتدار، هر شيء چوندو ته اها شيء مون وٽ هجي. ٻئي وٽ هوندي. جيئن ڪتو هوندو آهي نه ڪتو، ڪتي ۾ لالچ آ، ڪتي ۾ حرص آ. اٺ موهه پيو هوندو نه اٺ، چوندو ته اهو هڪڙو مان کاوان. ٻيا ڪتا ايندا، انهن کي ڀڄائيندو، گرندو، يشي ڏيندو، ڀونڪندو، چوندو ٻيو ڪير ويجهو نه اچي، اهو اٺ سڄو مان کاوان. ڪيڙا گڏجي کائيندا، ڳجهون گڏجي کائينديون، سرڻيون گڏجي کائينديون، ٻيا جانور گڏجي کائيندا، ڪتو چوندو ته مان اڪيلو کاوان ٻيو نه. اها فطرت آهي انسان جي. چاهيندو آ ته سڀ ڪجهه مون وٽ هجي پر ٺاهڻ وارو الله آ نه، اهو چاهي ٿو ته منهنجون نعمتون توهان جي لاء آهن پر عدل سان کائو، انصاف سان کائو، جائز طريقي سان کائو، حلال طريقي سان کائو، حرام سان نه کائو، ناجائز طريقي سان نه کائو، جيڪو قانون مون جوڙيو آ انهي مطابق. مثال، هڪڙي زال آ، اڃا خواهش آ، ٻيو نڪاح ڪيو، ٽيون ڪيو، چوٿون ڪيو، چئن تائين توهان کي اجازت آ، هڪڙي مرد جي لاء چئن تائين رب اجازت ڏني آ، پر پنهنجي زال آهي ۽ پرائي زال کي ڏسي اهو ظلم آ، اها بي غيرتي آ، بي شرمي آ، بي حيائي آ. پنهنجي زال حلال آ، پنهنجي گهر واري حلال آ، جيترو توهان بس جيڪو مخصوص ٽائيم آهي ممانعت وارو ان کي ڇڏي باقي توهان جي زال آ، رات اچو ڏينهن اچو توهان تي ڪا پابندي ناهي، ڪا ممانعت ڪونهي، حلال طريقو آ، جائز رستو آ، پر پرائي پرائي عورت پرائو ننگ نه ڏسو اهو حرام آ. پرائي عورت کي ڇهڻ به حرام آ. پرائي عورت کي شهوت سان ائين هٿ رکي نه، سڀاڻي دوزخ جي باهه ۾ ڪنڪو تپائي ان جي کل کي ائين رهڙيندو. حلال طريقو اختيار ڪيو، چئن تائين توهان کي اجازت آهي. ڀلا جيڪڏهن انهن چئن منجهون به توهان جي خواهش پوري نه ٿي ٿئي، پوء طلاق به شريعت ۾ آهي، ماڻهو ڇڏي به سگهي ٿو. جيڪڏهن ڪنهن عورت ۾ عيب آهي، نه ٿي ڳالهه سمجهه ۾ اچي ته ڇڏي سگهي ٿو، وري ٻيو نڪاح به ڪري سگهي ٿو. پر جائز طريقي سان، حرام نه هجي، ناجائز رستو نه هجي، جنهن کي قرآن منع ڪئي، جنهن کي خالق، مالڪ، رب جيڪو ڪائنات ۾ نظام ٺاهيو آهي، پنهنجي ٻانهن جي لاء جيڪو رب نظام ٺاهيو آهي، ان نظام جي ڀڃڪڙي ناهي ڪرڻي، رب جي جوڙيل قانون جي ڀڃڪڙي ناهي ڪرڻي. ڏسو دنيا ۾ دولت، ملڪيت، زمين سڀ ڪجهه الله جي شيء آهي. توهان کي جيڪو رب ڏنو آهي کائو پيئو، رب جي نعمتن مان لطف اندوز ٿيو، پر اهي جيڪي جائز آهن توهان جي لاء. هاڻي توهان کي پنهنجي ٻني آ پر ٻئي جي ٻني پاسي واري ان ۾ نظر رکيون ويٺو آ. اها ڦٻايان. اها ڦٻايان. پٽ اهو ڦٻائڻ ظلم آ. اهو ڦٻائڻ ظلم آ. ها توهان کي ان ٻني جي ضرورت آ نه. توهان ملهه جيڪو. راڄ ۾، ان علائقي ۾ ان زمين جو ملهه آ. ان ماڻهو کي چئو ته بابا اها زمين مون کي ضرورت ۾ آ، هيترو ملهه آ، اهو ملهه پنهنجو وٺ ۽ اها زمين مون کي ڏي. رضا خوشي سان ڏي ته وٺو. زبردستي. هاڻي مثال هڪ ته وڏيرا آهن نه اسان جي سنڌ جي وڏيرن جو حال ٻڌايان. پاڙي ۾ هن جي وڏيري صاحب جي 100 ايڪڙ زمين آ. پاسي ۾ هڪڙا پنج جريب غريب جا آهن. گهڻا؟ پنج جريب. چئي ٿو ته اهي پنج جريب وچ ۾ اهي ٺهن ئي نٿا انهي ۾. اهي مون وٽ هجن ته تڪ سڄو منهنجو هجي نه. ڀئي هي سئو ايڪڙ تو وٽ اڃا پيٽ نٿو ڀرجئي. هاڻي ڇا ڪندو؟ انهي کي يا ٻوڙائيندو. ڪمدار کي چوندو ته رات جو گهت هڻيس اهو ٻوڙائيس يا وري سڪائيندو. معنيٰ هن غريب کي چچلائيندو، مجبور ڪندو ته جي اها زمين مون کي ڏي. ڀلا جيڪڏهن وٺين ٿو، ڀئي زمين مون کان وٺين ٿو ته مون کي جائز پئسا ڏي. نه، پئسا ڏيندوسانء ٻٻڙن جي ڦار. زمين جو ملهه آهي مثال 10 لک روپئي ۾ ايڪڙ. هاڻي چوندس توکي 10,000 ٿو ڏيان مون کي ڏي ڏي نه ته نه ته ٻوڙائيندو سڪائيندو. هاڻي هو غريب ڪڇي نٿو سگهي، ٿاڻو هن جي هٿ ۾. ڏنڊو هن جي هٿ ۾، طاقت هن جي، ماڻهو هن وٽ، هو جيڪو غريب آ، مسڪين آ. پٽ سمجهو ٿا نه؟ هاڻي اهو ڦٻائڻ انهي کي سڏبو آ ظلم. ڇا سڏبو آ؟ انهي کي سڏبو آ ظلم. توهان هڪڙو آفيسر آ. ان جي پگهار آ. اڄ ڪلهه ماسترن کي به 60 70 هزار پگهار ٿي ملي. ماستر جيڪي انهن کي به لک کان مٿي ٿا چون. مان ته نه ڪا نوڪري ڪئي آ نه ڪو پگهار جي خبر. لک کان به چون ٿا مٿي آ ته به انهي مان پورت نه ٿي پوي. آفيسر آهن انهن جون پگهارون آهن. ٿاڻي جو ايس ايڇ او آ ان جي پگهار آ ايتري پگهار گورنمينٽ ان کي ڏي ٿي ان کي پگهار ٿي ملي گاڏي ٿي ملي تيل ٿو ملي ان کي ڊرائيور ٿو ملي ان جو خرچ ٿو ملي ڊي اي ڊي اي ٿو ملي پر ان جي باوجود به غريب مسڪين ڪو اچي ٿو نه ان کي چچلائي ٿو توکي هيترا پئسا ڏيڻا آهن. لک روپيا ڏيڻو آ. ڏيندو ڪاڏي ويندو نه ته جيل ۾ وجهندو، ماريندو، ڪٽيندو، ايذائيندو، توکي لک روپيا مون کي ڏيڻو آ. اهو ظلم آ. اهو ڇا آهي؟ ظلم آ. پٽ! الله تعاليٰ جل شانه جي ٻانهن کي هڪڙو ماڻهو ويچارڙو مجبور آ. ان کي ضرورت آ. انهي اچي توهان کان پيسڙا گهريا ڀاء مون کي مجبوري آ گهر ۾ اٽو ڪونهي مون کي 5000 روپيا اڌارا ڏي ٻچن جي لاء گذر ڪيان. هي وري چويس ٿو 5000 ڏيندوسانء پر وٺندوسانء واپس 6000. ڏي 5000 ٿو. ڀئي پيسا مان سيڙايان ٿو نه تو وٽ. منهنجا پيسا توکي ڏيان ٿو تنهن جي ڪري. توکي واپس ڏيندين ته مون کي پنجن جا 7000 ڏيڻا. وري چي پوء ڇهن مهينن کان بعد چپ ڪري ويو. چپ ڪري ويو. ٻڌو، اها ئي توهان جي نفسيات مان بيان ويٺو ٿو ڪيان. اهو ئي ته ظلم آهي نه جيڪو مان بيان ٿو ڪيان. الله ڪري توهان جي سمجهه ۾ ڳالهه اچي. خدا ڪري توهان منهنجي ڳالهه منهنجي درد دل کي سمجهو. هاڻي الله توکي پيسا ڏنا آهن نه، مالدار توکي رب ڪيو آهي نه، هو به الله جو ٻانهڙو آهي، هن کي ضرورت آهي، تون هن کي مفت ۾ ڏي. هو پنج ٿو گهرئي تون 10 ڏئي ڇڏيس، رب توکي مدد ۾ ڏي. مدد ۾ ڏي. خدا جو قسم آ تون 10 ڏيندين رب توکي لک ڏيندو. سبحان الله. آزمائي ڏس. وڃي آزمائي ڏس. هي الله جي مخلوق رب جا ٻانها آهن، انهن سان رعايت ڪر، نرمي ڪر، انهن کي ڏي، انهن جي ضرورت پوري ڪر، الله توکي اڃا مالا مال ڪندو. سبحان الله. ڀلا جي اهڙو اکين ٻوٽ آهين، ايترو ئي تنهنجي دل ۾ گنجائش ئي ناهي، حياء ئي ناهي تنهنجي اندر ۾، اڌارو ٿو ڏين ته ڀلا جيترا ڏين ٿو اوترو به ڏيس نه واپس. سمجهو ٿا 5000 ڏنا اٿئي واپس 5000 وٺ، 10,000 ڏنا اٿئي واپس 10,000 وٺ ۽ جنهن کي قرض ڏنو اٿئي نه غريب آ ان کي تڪڙ نه ڪر، گهرڻ ۾ سختي نه ڪر، ماڻهن جي منهن تي ان کي بي عزت نه ڪر، ماڻهن جي سامهون ابا اهو مون وارو قرض اڃا ڪونه ٿو ڏين ڀلا معنيٰ ان کي بي عزت ڪري. هر ڪنهن کي عزت نفس آ، ماڻهن جي سامهون ان کان تون قرض ٿو گهرين، رب توکي نوازيو آ انهي جي ڪري تون هن جي غربت جي ڪري هن کي ذليل ٿو بڻائين. ڪجهه شرم ڌار او مالدار ڪجهه حياء ڌار. سائين فرمائن ٿا، جيڪي قرض ڏنو اٿئي نه ان سان رعايت ڪر، نرمي ڪر، مان الله توسان نرمي ڪندس. سبحان الله سبحان الله. تون ان کي قرض بخشي ڇڏ، مان تنهنجا ڏوهه گناهه بخشي ڇڏيندس. سبحان الله. جيڪي زندگي ۾ ڏوهه گناهه ڪيئي نه، مان تنهنجا گناهه بخشي ڇڏيندس. منهنجي ٻانهن تي ٻاجهه ڪر، مان رب توتي ٻاجهه ڪندس. سبحان الله سبحان الله. پر جيڪڏهن اهڙو ڪٺور دل آهين، سخت دل آهين. جيڪڏهن تنهنجي من ۾ ايتري مهر ناهي ته پوء گهٽ ۾ گهٽ ائين ڪر جو قرض حسنه ڏي. قرض حسنه معنيٰ جيترو ڏي اوترو واپس وٺ. ان تي واڌي نه وٺ، سود نه وٺ، وياج نه وٺ. جيڪو وياج وٺي اهو ظلم آ. چئو اهو ڇا آهي؟ اهو ڇا آهي؟ ظلم آ. ڪنهن کي ڏنئي، جيترو ڏنئي اوترو ورتئي اهو عدل آ. اهو ڇا آهي؟ عدل آ. پر ڪنهن کي ڏنئي وري وڌائي ورتئي اهو ڳالهايو ڇا آهي؟ اهو ظلم آهي. انهي طرح سان جيڪڏهن توهان نوڪري ڪيو ٿا، توهان کي سرڪار پگهار ڏئي ٿي، مثال ماستر آ ان کي پگهار وٺي ٿو پنهنجي ڊوٽي جي. ٽائيم ڏئي ٿو، ٻچن کي ان کي پڙهائڻو آ، انهي اولاد انهي ٻچن کي پنهنجا ٻچا سمجهي ان کي سڌاري، انهن کي پڙهائي، جيتري پگهار وٺي ٿو اوتري محنت ڪري. اهو عدل آ. اهو ڳالهايو عدل آ. پڙهائي ئي نه، اسڪول ۾ وڃي ئي نه، گهر ويٺي پگهار کڻي. وري ڪلارڪ سان هيئن ساٽڙيا گازڙيا. هي ۽ هو ڪلارڪ. بابا هاڻي بل ته ٺاهيندس نه مان. ڪلارڪ ٿو چئي بل ٺاهيندس مان. هاڻي توکي پگهار تنهنجي لک روپيا آهي. بابا 50,000 منهنجا آهن 50 توکي ڏيندس. هاڻي هي به سوچي ٿو ته ڊوٽي هونئن ئي ڪونه ٿو ڪيان، اهي به جيڪي سي پرائي گهرئون 50,000 مليا. پٽ اهي 50,000 جيڪي تو ورتا توکي حرام آهن، اهو ظلم آهي. جيڪو هن 50,000 ورتا اهو انهي کي به حرام آهي، ظلم آهي. ظلم جون هزارين صورتون آهن، مان چند صورتون توهان جي سامهون عرض ڪيون. توهان پنهنجي زندگي ۾ قدم قدم تي توهان کي اهي مناظر نظر ايندا عدل جا ۽ ظلم جا. ياد رکو رب جو قانون آ، رب جو اٽل قانون آ، رب جو فيصلو آ ته ڌرتي تي رهو ته ٻانهن سان، انسانن سان، جانورن سان، جيتن جڻين سان عدل ۽ انصاف سان رهو، عدل الله کي وڻي. سبحان الله. ۽ ظلم ڇا؟ ظلم. ناانصافي، اتقوا الظلم، مديني واري سائين فرمايو ته ظلم کان بچو، فان الظلم ظلمات يوم القيامه، ظلم جيڪو آهي نه قيامت جي ڏهاڙي ۾ اونداهي هوندي، جيڪو دنيا ۾ ظلم ٿو ڪري نه ان جو منهن اونداهو، ان جي دل اونداهي، ان جو ظاهر باطن اونداهو، اهو ظالم اٿندو ته ان جو منهن ڪارو ٿيل هوندو. سمجهو ٿا ڳالهه کي؟ ها ڪنهن جو حق کائڻ ظلم آ، ڪنهن سان ناجائزي ڪرڻ ظلم آ، ڪنهن تي پاڻي بند ڪرڻ ظلم آ، ڪنهن جو رستو بند ڪرڻ ظلم آ، ڪنهن کي دعوت ڏئي گهرائي ۽ انهي سان وڙهڻ ڳالهايو نه ظلم آ. اهو ظلم آ. ظلم آ. عزت واري کي عزت نه ڏيڻ اهو به ظلم آ. ڪنهن ڪنهن سان ناجائزي ڪرڻ، ناانصافي ڪرڻ، ڪنهن جي عزت، جان، مال ان کي بي آبروئي ڪرڻ اهو به ظلم آهي. مثال، توهان حلال جانور آ ان کي ڪهڻ جائز آ پر ان کي به ڪهو نه، ان کي ڪهو ته پنهنجي ڪاتي تکي رکو، ان کي مڏي ڪاتي سان ڪهڻ ظلم آ. ڪهو ٿا حلال جانور آ ان کي ڪهو پر. تيز ڪاتي سان جي هڪڙي ڦيري سان ڪوهي وجهو ته جيئن ان کي مڏي ڪاتي سان ايذاء نه ڏيو اهو به ظلم آهي. جيڪڏهن حرام جانور آهي جيڪو کائڻ جائز ناهي ان کي ناحق مارڻ ظلم آهي. حلال جانور ضرورت ۾ آهي ته ڪهو پر تيز ڪاتي سان. حلال جانور. ان کي ماريو بي مقصد، بنا مقصد جي بس ماري ڇڏيو، اهو به ظلم آهي. سائين فرمايو ته هڪڙي ماڻهو جهرڪيء کي ماريو. ڇا؟ جهرڪيء کي ماريائين؟ اها جهرڪي پوء گليلي سان ماريائين يا ڇري سان ماريائين يا لاپڙ هڻي ماريائين؟ جهرڪي کي ماريائين، نه ان کي ڪوئي کاڌئين، نه ڪنهن دوا ۾ استعمال ڪيائين، نه ڪنهن ضرورت ۾ ڪتب آندئين، ائين ويچارڙي جهرڪي کي ماري ڇڏيائين. قيامت جو ڏهاڙو ٿيندو، الله جي عرش جي اڳيان اها پيپٽ ڪندي، اها رڙيون ڪندي، مولا! هن کان پڇ ته مون کي ڇو ماريو هئين؟ مون هن جو ڏوهه ڪهڙو ڪيو هو جو مون کي ماريو هئين؟ اها جهرڪڙي الله جي اڳيان دانهن ڪندي. اهو به ظلم آ جهرڪي کي بيگناهه مارڻ. اسان جي دين، اسان جي اسلام اسان کي اهو سيکاريو آ ته جهرڪي کي به نه ماريو. حلال آ ان کي ڪوهو ٿا ته تيز ڪاتي سان ڪٽي کائو، استعمال ۾ آڻيو يا ڪنهن دوا ۾ استعمال ڪريو ٿا. بي گناهه ڪنهن جيت کي جانور کي مارڻ به ظلم آ. هلو نه رستي ۾ هلو نه ته ڳاٽو مٿي ڪري هٺيلن وانگر ڪنڌ مٿي ڪري نه هلو، متان ڪا هيٺ ڪيول لتاڙي نه وجهو، متان ڪو ماڪوڙو لتاڙي نه وجهو. هلو هلو ته گردن جهڪائي هلو. مون کي ٿورو دل جي تڪليف ٿي پئي. ڪراچي ۾ ڊاڪٽر کي ڏيکاريم. ڊاڪٽر چيو ته سائين پنڌ هلو ته روزانو ميل ٻه ميل پنڌ ڪيو. مان موٽي آيس هلڻ شروع ڪيم. هيٺ ڏسان رڳي جيت رڳي ڪيوليون موسم اهڙي هجي. مان وري ڊاڪٽر وٽ ويس. مان چيو يار اهو مون کان ڪم ڪونه ٿيندو. چيسين تنهنجي صحت جو معاملو آهي هلڻو پوندو. مان چيو هلان ٿو مان پنهنجي صحت جي لاء هلان ٿو پر مان ڏسان ٿو ته الله جي مخلوق ڌرتي مان پنهنجي صحت جي لاء هزارين ڪيولين کي لتاڙيان ماريان اهو مان بيمار هجان ڀلو آهيان مران ڀلو آهيان پر مان پنهنجي ڄاڻي واڻي ڪيولين کي ڪونه لتاڙيان. مرندس پنهنجي موت جيڪو منهنجو ٽيم لکيل آهي ان تي مرندس، ان کان اڳ ۾ ڪونه مرندس. جيڪا منهنجي رات قبر ۾ لکيل آهي اها ٻاهر مون کي ڪونه پوندي. پر هاڻي. موسم اهڙي آ جو ڪوليون ڏاڍيون آهن، رستي ۾ جتي هل اتي ڪوليون ئي ڪوليون آهن، مان ڪيئن هلان، ڪيئن واڪنگ ڪيان؟ اسان جي دين ته اسان کي اهو سيکاريو آ ته ڄاڻي واڻي ڪول کي به نه ايذايو. هاڻي مان توهان کي ڪجهه قرآن جون آيتون ٻڌايان ٿو ته جيڪو ظلم آ نه اهو الله کي ڪيترو ناپسند آ. ظلم، رب کي ظلم ڪرڻ واري تي ڪيڏي ڪاوڙ آ. ظلم ڪرڻ واري تي الله ڏمربو آ. الله ڪاوڙبو آ. خدا جو قهر، خدا جو غيظ ۽ غضب ان ماڻهو تي ائين نازل ٿيندو آ جيئن هيٺاهين تي پاڻي. ڪنهن تي جيڪو ظلم ٿو ڪري. ٻڌو الله جو قرآن ٿو فرمائي. ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون. دنيا وارؤ! هڪڙو ظلم ڪري ٿو ان کي ڪجهه به نٿو ٿئي. ظلم ڪري ٿو، چچلائي ٿو، ماڻهن کي ماري ٿو، ايذائي ٿو، ڪجهه به ان کي ڪونه ٿو ٿئي. توهان سمجهندا هوندو هي ڏاڍو آ، جيئن وڻيس تيئن ڪري ٿو پيو، هن کي ڪير چوڻ وارو ڪونهي. پر ٻڌو ٻڌو، ماڻهن کان ڏاڍو آ، انسانن کان ڏاڍو آ، پر مون الله واحد القهار کان ڏاڍو ناهي. توهان ائين نه سمجهجو ته مان الله انهي جي انهي ظلم کان ڪو غافل آهيان، مان بي خبر ناهيان، مان رب ڏسان ٿو پيو، پر مان رب رڳي ڊگهه رس مهلت ڏني آهي. ولا تحسبن الله غافلا اهو گمان نه ڪجو ته الله بي خبر آ، عما يعمل الظالمون انهن ڪمن کان رب ڪو بي خبر آ جيڪي ظالم ظلم ٿا ڪن، الله بي خبر ناهي، الله سميع بصير آ، ڏسي به ٿو ٻڌي به ٿو. سبحان الله. رب کان ظالم جو ظلم ڳجهو ناهي. انما يؤخرهم رب ته رڳي ان کي مهلت ٿو ڏئي، ڊگهڙ ٿو ڏئي. اسان وٽ سنڌي ۾ هڪڙو پهاڪو آ ته الله وٽ دير آهي. اهو ته سڀني کي ياد آ. الله وٽ، چئو الله وٽ دير آهي پر. وري چئو الله وٽ دير آهي پر. قرآن ٿو فرمائي انما يؤخرهم ليوم تشخص فيه الابصار رب انهن ظالمن کي ڍيل ڏني آ، مهلت ڏني آ ان ڏينهن تائين جنهن ڏينهن ۾ اکيون ڦاٽي پونديون، دوڏا پٽجي پوندا، هيئن دوڏا پٽجي پوندا، مهطعين انما يؤخرهم ليوم تشخص فيه الابصار ان ڏينهن تائين رب ظالمن کي مهلت ڏني آ جنهن ۾ دوڏا پٽجي ويندا مهطعين مقنعي رؤوسهم پنهنجا ڳاٽا مٿي ڪري ڊوڙندا ميدان حشر ڏي. اکيون ڇنڀي به نه سگهندا. هيئن دوڏا پٽل ڳاٽا مٿي هوندن، ڪنڌ هيٺ ڪري نه سگهندا. دوڏا ڦوٽارجي ويندا. اهو ڏهاڙو ايندو. رب ٿو فرمائي، لا يرتد اليهم طرفهم اهي اکيون ڇنڀي به نه سگهندا، ڪنڌ نمائي به نه سگهندا، وافئدتهم هوا، انهن جون دليون بد حواس. الله جي قهاري ڪورٽ هوندي، رب جي بي نياز سرڪار هوندي، جيڏي مهل الله جو قهر پنهنجي اکين سان ڏسندا، رب جو ڏمر پنهنجي اکين سان ڏسندا. گرمي هوندي، ڪاڙهو هوندو، اس نٽهڻ هوندي، هنن جا ڪنڌ مٿي هوندا، ڌوڏا ڦوٽاريل هوندا، اوڏي مهل چوندا الله اڃ لڳي آ، اڃ لڳي آ. رب فرمائيندو، وڃو ملائڪو، جيڪو دوزخين جي بدن منجهان گند، ٽشو نڪتو آ، انهي کي تپايو، ٻڙڪايو، ٽهڪايو، اهو کڻي اچي هنن کي وات ۾ وجهو. جيڏي مهل اهو گند ۽ ٽشو انهن جي وات ۾ وجهندا، مٿيون چپ سڄي مٿي کان مٿي چپي ويندو، هيٺيون چپ سڄي وڃي پيرن سان لڳندو. انهن جو جسم انهي دوزخ جي باهه ۾ ڪڙاڪي ۾ ائين ته سڄندو، ائين سڄندو جو ڪن ۽ ڪلهي جي وچ ۾ ايترو مفاصلو هوندو. هي ان جي ڪن جي پاپڙي ايڏي وڏي ٿيندي جيئن احد جبل آ. جبل جيڏي ڪن جي پاپڙي وڏي ٿي ويندي. ان جي جسم کي انگهايو ويندو، پوء ان کي باهه ۾ اڇلايو ويندو. رب فرمائيندس، چک مزو انهي ظلم جو، جيڪو منهنجي مخلوق تي تون ظلم ڪندو هئين، پراوا حق کائيندو هئين، پراوا ننگ تڪيندو هئين، بي حيائي جا ڪم ڪندو هئين، غريبن کي چچلائيندو هئين، ايذائيندو هئين، انهن جي روئڻ تي تون ٽهڪ ڏئي کلندو هئين. غريب جي غريب جي روئڻ تي توکي ٻاجهه نه ايندي هئي، غريب جي روئڻ تي تون ٽهڪ ڏئي کلندو هئين، اڄ چک انهي ظلم جو مزو. رب ٿو فرمائي، او ظلم ڪرڻ وارا! او رب جي ڌرتي تي رب جي مخلوق کي ايذائڻ وارا! والله عليم بالظالمين جيڪي ظالم آهن الله انهن کي ڄاڻي ٿو. رب کان ڳجها ناهن، الله کان لڪل ناهن. ٿڪجي پيا آهيو؟ الله. ۽ ٻڌو، جيڪو ظلم ڪندو آ، ان جي من کي مهر لڳي ويندي آ، ان جي اندر تي پردا چڙهي ويندا آهن. هاڻي ان کي حق نظر نه ايندو، سچ نظر نه ايندو، ان کي نيڪي نظر نه ايندي، عدل نظر نه ايندو. ڇو ته ان جي اندر کي مهر لڳي ويندي آ. قرآن ٿو فرمائي، والله لا يهدي القوم الظالمين جيڪي ظالمن جي قوم آ، انهن کي الله هدايت ئي نه ڏيندو. انهن جي دلين تي مهرون لڳي وينديون، انهن جي ڪنن تي، انهن جي اکين تي پردا چڙهي ويندا، انهن کي حق سچ نظر ئي نه ايندو. ميدان ڪربلا ۾ امام حسين پنهنجي گهوڙي تي چڙهيا، هيئن آيا 22,000 لشڪر هجي. امام حسين انهن کي سڏيو، نالا وٺي، سڃاڻن پيا نه، ڇو ته حضرت علي سائين بادشاهي جيڪا هلائي هئي نه مولا علي ڪوفي جي شهر ۾، حضرت امام حسن ۽ امام حسين جي ننڍپڻ ڪوفي ۾ گذري هئي. ڪوفي ۾ گذري هئي ته ڪوفي جا ماڻهو ڪيئن نه سڃاڻندا هوندا. اهي جن خط لکيا هيا، اهي سامهون ماڻهو تلوارون مياڻن مان ڪڍيون بيٺا هيا. منهنجي سهڻي حسين فرمايو، اڙي سڃاڻو نه ٿا مان ڪير آهيان؟ ڇو توهان جون اکيون ٻوٽجي ويون آهن؟ جنهن نبي جو ڪلمو ٿا پڙهو، انهي محمد مصطفيٰ جو مان ٻچو آهيان. اهي لفظ به فرمايائون ته هن وقت پوري روء زمين تي ڪنهن به نبيء جي نياڻي جو پٽ جيئرو ناهي، ڪنهن به نبيء جو اولاد زنده ناهي، مان توهان جي نبيء جي نياڻي جو ٻچو آهيان. ڪجهه حياء ڪريو. توهان اسان جو پاڻي بند ڪيو آ، توهان اسان جو رستو بند ڪيو آ. هي منهنجو ٻچو علي اصغر اڃ جي ڪري تڙپي رهيو آ. ڀلا توهان مون کي ٻڌايو، مون توهان جو ڪو ڏوهه ڪيو هجي ته پوء مون کان ڪو پلاند وٺو. ساري هن ڪربلا جي ميدان ۾ 22,000 ماڻهو بيٺا آهيو، ڪو هڪڙو چوي ته مون حسين توهان کي ڪو ڏکايو هجي، مون توهان جو حق کاڌو هجي، مون توهان جو ڪو خون هاريو هجي، ڪو توهان جو پلاند رهيل هجي، مون کي ٻڌايو ته مان بدلو ڏيڻ جي لاء تيار آهيان. ڀلا ٻڌايو ته سهي مون توهان جو ڏوهه ڪهڙو ڪيو آهي؟ پاڻي ڪاڻ روئي منهنجو اصغر پاڪ نماڻو. پاڻي نه ڏنائون، تير چٽيائون، ڪٺئون ناحق ٻار نماڻ. منهنجو سهڻو حسين ٻچڙي علي اصغر کي کڻي فرات ڏي هليا آهن. رڳي فرات جي ڪناري تي 4000 يزيدي بيٺا هيا، امام جي ٻچن جو پاڻي روڪڻ جي لاء. مون عرض ڪيو ته ههڙو ظلم دنيا ۾ توهان نه ٻڌندؤ، نه ڏٺو هوندو، نه ڪٿي پڙهيو هوندو جهڙو ظلم ڪربلا ۾ ٿيو. منهنجا دوستو! جيڏي مهل امام حسين ٻچڙي کي کڻي فرات ندي ڏي هليا آهن. فرات جي قريب آيا، اڳيون 4000 سپاهي قطارون ڪيون، ڪلها ڪلهن ۾ ملايون بيٺا هيا. او حسين! هڪڙو پاڻي جو ڦڙو نه ڏينداسون. حاڪم ڪا يي حڪم هي، پاني بشر پيئين، چرند و درند پيئين، منع تم نه ڪيجيو، مگر فاطمه ڪي لال ڪو پاني نه the. منهنجا دوستو! پاڻ وڌندا ويا فرات ڏي. حرمل نالي هڪڙي خبيث هينئن جو نشانو ورتو، ٻچو گود ۾ هيو. پٽڙو علي اصغر گود ۾ هيو. هن نشانو ورتو ڳچي مبارڪ جو. هينئن جو تير ڳچيء مون هنيئي ته هڪڙي پاسي ڏون آيو، ٻئي پاسي ڏون نڪري ويو. ابي جي گود ۾ جيڏي مھل علي اصغر جو دم پرواز ٿيو، او ٻچن وارا او پنھنجي ھيانء تي ھٿ ته رکو. منهنجا دوستو جيڏي مهل واپس خيمن ڏي آيا، علي اصغر جي امان ڏٺو ته علي اصغر ابي جي گود ۾ خاموش آ. پهرين تڙپيو پئي اڃ جي ڪري، هاڻي خاموش آ. سمجهئين شايد ڪنهن کي رحم پئجي ويو، ڪنهن پاڻي ڏنو آ جو ٻچڙو خاموش آ. بي بي سانئڻ پڇي ٿي ته منهنجا گهوٽ حسين، علي اصغر خاموش آ، شايد پاڻي مليو آ. فرمائن ٿا بي بي علي اصغر وڃي ناني جي حوض ڪوثر جو پاڻي پيتو. جيڏي مهل جوان پٽ علي اڪبر شهيد ٿيو، زخمي ٿي زمين تي ڪريو، سڏ ڪئي ادرڪني يا ابتا، او بابا پهچجانء. جوان پٽ هيو، جنهن جي شبيهه منهنجي مٺي محمد جي صورت سان ملندڙ هئي. جيڏي مهل هينئن ڪارو پٽڪو ٻڌي علي اڪبر نڪرندو هيو، ماڻهو اصحابي چوندا شايد محمد مير پاڻ نڪتو. آواز به ڏاڍو مٺو هوندو هوس. فرمائيندو هو، پٽ علي اڪبر، منهنجي ناني محمد ڪريم جو بانگو بلال هيو، تون مون حسين جو بلال بانگو تون آهين. جيڏي مھل ٻچي جي دانهن ادرڪني يا ابتا او بابا پهچجانء. منهنجو پاڪ حسين جيڏي مھل ويو ته علي اڪبر زمين تي ڪربلا جي ڌرتي ۾ خاڪ ۽ خون جي وچ ۾ هيو. ٻچي جو سر کڻي پنهنجي گود ۾ رکيائين. پٽ جيڏي مهل جوان ٻچو هيئن گود ۾ ساهه ڏئي، ان جي ابي کي دل تي ڇا صدمو پهتو هوندو. منهنجو پٽڙو آهي مٺل سائين. منهنجي طبيعت ٺيڪ نه هيس. مان هن جي ڪمري ۾ ويس. مان قسم سان ٿو چوان ڏسي نه پيو سگهان. بخار هو الله سائين ڪندو ٺيڪ ٿي ويندو. پر دل پنهنجي ٻچي کي بخار به سهي نه پئي سگهي. پر منهنجي آقا حسين، منهنجي پرديسي حسين سان جيڪو ٿيو. ابن عساڪر ٿو لکي، تاريخ دمشق وارو ٿو لکي ته جيڏي مهل علي اڪبر جو سڏ ٻڌي امام حسين ويو ته ڏاڙهي مبارڪ ڪاري هيس، جيڏي مهل جوان ٻچي جو لاش کڻي موٽيو آ ته ڏاڙهي سفيد پئي نظر. ڏک سٺئي غم برداشت ڪيائين. منهنجا ادا الله جي رضا تي راضي رهو ۽ ان غم ڏک سهڻ جي اها ڪيفيت هئي ويو ته جوان پئي نظر آيو موٽيو ته پير مرد پئي نظر آيو. پٽ ڪونڌ ويو ڪاج جي رات ڪسي، جنهن جو قاسم گهوٽ خدا جو قسم، هيء منهنجي زبان هيء منهنجو قلم، ڇا پيش ڪري حسنين جو غم هيء منهنجي زبان. هيء منهنجو قلم ڇا پيش ڪري حسنين جو غم هيء منهنجي زبان هي منهنجو قلم. هر حور حسين کي هار وڌا. هر حور حسين کي هار وڌا. وئي ڪربل بڻجي باغ ارم. هيء منهنجي زبان هيء منهنجو قلم. ڇا پيش ڪري. حسنين جو غم هيء. منهنجي زبان هي منهنجو قلم ڇا پيش ڪري حسنين جو غم هيء منهنجي زبان هي منهنجو قلم. جو نيمڪ کائي نيٺ وڙهيو. جيڪو نيمڪ کائي نيٺ وڙهيو، سو يزيد وڏو بي حيا بي شرم، هيء منهنجي زبان، هيء منهنجو قلم، ڇا پيش ڪري. حسنين جو غم هيء منهنجي زبان هي منهنجو قلم هيء منهنجي زبان هي منهنجو قلم ڇا پيش ڪري حسنين جو غم هيء منهنجي زبان هي منهنجو قلم. منهنجا دوستو! رب جو قرآن ٿو فرمائي، والله لا يحب الظالمين جيڪي ظلم ڪرڻ وارا آهن الله انهن کي پسند نه ٿو ڪري، اهي رب کي وڻندا ئي نه آهن. اهي رب جي ناپسنديده مخلوق ۾ رب جا ڌتڪاريل، رب وٽ ناپسند جيڪڏهن آهن ته ظالم آهن، جيڪي ظلم ڪن ٿا، جيڪي ٻين سان ناانصافي ڪن ٿا، اهي ظالم الله کي قطعي نه وڻندا آهن. ٻي جاء تي رب فرمايو، وبئس مثوي الظالمين سڀ کان بري جاء، برو ٺڪاڻو رب ظالمن جي لاء ٺاهي ڇڏيو آ. بس دنيا جا چار ڏينهن آهن، دنيا جا هي ڏينهن خواب وانگر گذري ويندا، ظالم ظلم ڪندو رهندو، اوچتو رب جي قهاري سرڪار جي حاضري ٿيندي. رب ٿو فرمائي، فتڪون من اصحاب النار وذلڪ جزاء الظالمين جهنم جي باهه، دوزخ جي ڀڙڪندڙ باهه، اها ٺڪاڻو آ ظالمن جو، اها رهائش گاهه آ، اهو عيوضو آ ظالمن جي ظلم جو. الله فرمائي ٿو، فلا تقعد بعد الذڪري مع القوم الظالمين نصيحت ٻڌڻ کان پوء توهان ظالمن سان گڏجي به نه ويهندا ڪيو. ظلم ته نه ڪيو پر ظالمن جا ساٿي نه ٿيو، ظالمن سان گڏ نه ويهو، ظالمن جا مددگار نه ٿيو، ظالمن جا صلاحڪار نه ٿيو، ظالمن جا حامي نه ٿيو. اڄ امت ۾ ڪجهه ماڻهو اهڙا به پيدا ٿيا آهن جيڪي يزيد کي ڌوئڻ ٿا چاهين، يزيد جي صفائي ٿا بيان ڪرڻ چاهين، يزيد کي ڌوئندي صاف ڪندي خود پليت ٿي ويا. اهي ملا، اهي مولوي، اهي پڙهيا، يزيد کي ڌوئندي پاڻ پليت ٿي ويا، ظالم جي حمايت ڪندي خود ظالم بڻجي ويا. جنهن نبي جي ٻچن کي ڏکايو، اسين ته ائين چوندا آهيون، ان الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة جن الله کي ايذايو جن رسول الله کي ايذايو انهن تي دنيا ۾ به لعنت آ آخرت ۾ به انهن تي ڳالهايو انهن تي جيڪي امام حسين جا قاتل، حسين جي ٻچن جا قاتل، چئو انهن تي الله جي واعد لهم عذابا مهينا انهن جي لاء خواري وارو ذلت وارو عذاب رب ٺاهي تيار ڪري رکيو آهي، بس مرندا ۽ انهي عذاب ۾ وڃي پوندا. صلّي اللّٰه عليڪ يا. حبيب الله صلي الله عليڪ يا رسول الله. اعملوا علي مڪانتڪم اني عامل. نبي سڳورو انهن ظالمن کي پيو چوي، توهان ڀلي پنهنجا ظلم ڪيو، مان به پنهنجي رستي تي آهيان، مان عدل جي رستي تي، توهان ظلم جي رستي تي. فسوف تعلمون من تڪون له عاقبة الدار، جلد توهان ڏسي وٺندؤ، جلد ڄاڻي وٺندؤ ته جنت ڪنهن جي لاء، جهنم ڪنهن جي لاء. عنقريب دير نه لڳندي، عنقريب فيصلو ٿيندو ته جنت ڪنهن جي لاء آ، انه لا يفلح الظالمون، ظالم ڪڏهن به ڪاميابي نه ماڻيندا. ظالم ڪڏهن به ڪامياب نه ٿيندا، ظالم هتي به ذليل هتي به ذليل. ها مان دمشق ۾ ويس، پڇا ڪيم دمشق ۾ جيڪي ڪربلا جي شهيدن جا سر آندا آهن اتي به زيارت ڪيم. خدا جو قسم نور پيو وسي. امام حسين جو سر مبارڪ آندو هن دمشق ۾ اتي ڪجهه ڏينهن رهيو هيو پوء وري کڻي ويا واپس. جتي امام حسين جو سر مبارڪ رکيو ويو، جامعه امويه جي پاسي ۾ وڏو شاندار قبو ٺهيل آ، قبر ٺهيل آ، اتي رڳي سر جي مزار آ، جسم جي مزار نه. خدا ڄاڻي اتي رڳي سر مبارڪ رکيو ويو هو، پوء وري کڻي واپس ڪربلا ويا، ٻي روايت ۾ آ واپس قاهره ۾ مصر ۾ آيو، پر جتي ٿوري ڏينهن جي لاء سر مبارڪ رکيو ويو، اتي به نور پيو وسي، رحمت پئي وسي، فيض باطن ۾ رحمت جا نظارا. سبحان الله سبحان الله. انهي ساڳئي دمشق جي شهر ۾ شيشي جو ڪارخانو آ، شيشي جو، ان جو برنر آ، بٺي آ. انگريزي ۾ سڏبو آ برنر، سنڌي ۾ سڏبو آ بٺي. توهان ڪڏهن شگر مل ۾ وڃو برنر ڏسجو. جي دنيا ۾ توهان کي دوزخ جو منظر ڏسڻو هجي نه ته شگر مل جي بٺي ڏسي اچجو. شگر مل جي برنر جيڪو هوندو آ نه ٿورڙي کڙڪي کوليندو اندر توهان ڏسندو ته ڏسي نه سگهندو. اهو برنر. ان شيشي جي ڪارخاني جو برنر آ، اها بٺي باهه جي ان جاء تي ٺهيل آ جتي يزيد جي قبر آ. حسين جي مزار تي نور ٿو وسي، رحمت ٿي وسي، برڪت ٿي وسي، لکين ماڻهو سلام ٿا ڪن، لکين ماڻهو قرآن ٿا پڙهن، پوري دنيا جي اندر حسين جي محبت هر دل ۾ آ. سبحان الله. پر يزيد جي قبر تي باهه ٿي وسي باهه باهه. نه يزيد ڪي وو رهي جفا نه زياد ڪا وو ستم رها جو رها تو نام حسين ڪا. جسي زنده رکتي هي ڪربلا. سبحان الله. بس ظالم جا چند ڏينهن آهن مظلوم جي ساري زندگي. جيسين جهان هوندو مظلوم جا نعرا هوندا. جنت ۾ مظلوم جا اعليٰ مقام هوندا. ها صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا. حبيب الله. امام حسين جي دربار تي نذراني عقيدت. سبحان الله پيش ڪيون. سبحان الله. توهين به ڪندؤ. جي منهنجا سائين. سهڻي حسين جي در تي. سبحان الله. ادب ۽ نياز جو. سبحان الله. نذراني عقيدت نذراني محبت پيش ڪيون. سبحان الله. ڪندؤ. انشاء الله. حسين صابر حسين شاڪر حسين منهنجو امام آهي حسين اجمل حسين اڪمل حسين عالي مقام آهي. سبحان الله. چئو حسين صابر. حسين شاڪر حسين حق جو امام آهي. حسين اعليٰ حسين بالا حسين دلبر حسين رهبر. حسين اعليٰ حسين بالا حسين دلبر. حسين رهبر. حسين سان جنهن رکي محبت حسين سان جنهن. رکي محبت. انهيء لاء جنت انعام آهي. حسين سان جنهن رکي محبت. انهيء لاء جنت انعام آهي. حسين سان جنهن رکي عداوت. حسين سان جنهن رکي عداوت. انهيء تي جنت حرام آهي. حسين صابر. حسين شاڪر حسين حق جو امام آهي. حسين عابد حسين زاهد حسين ساجد حسين قائد. سبحان الله. اهو شريعت اهو طريقت اهو شريعت. اهو طريقت. اهو ئي نبوي نظام آهي. اهو شريعت اهو طريقت اهو ئي نبوي نظام آهي. ڪلهن تي. سبحان الله سبحان الله سبحان الله. ڪڏهن ڪلهن تي نبيء کنيس ٿي، ڪڏهن سندس سر سوار نيزي. ڪڏهن ڪلهن تي نبيء کنيس ٿي، ڪڏهن سندس سر سوار نيزي. مڪي مديني ڪڏهن ته ڪربل. مڪي مديني ڪڏهن ته ڪربل. مڪي مديني ڪڏهن ته ڪربل. اهو عليه السلام آهي. حسين صابر. حسين شاڪر حسين حق جو امام آهي. حسين. قبول پئي قبول پئي ڪرم الاهي ڪمتر. اصل کان آهيان نبيء جو نوڪر. سبحان الله سبحان الله. قبول پئي ڪر ملاهي ڪمتر. اصل کان آهي نبيء جو نوڪر. غلام ابن غلام آهي. غلام ابن غلام آهي. غلام غلام آهي. سندن. ٻچن جو به غلام آهي. غلام ابن غلام آهي، سندن ٻچن جو به غلام آهي. حسين شاڪر، حسين صابر، حسين حق جو امام آهي. لهم من جهنم مهاد ومن فوقهم غواش وڪذالڪ نجزي الظالمين اهي ظالم جڏهن جهنم ۾ ويندا انهن جي لاء هيٺئون وڇاڻا، بسترا، جيڪي وڇايا ويندا اهي به باهه جا هوندا. انهن کي باهه تي سمهاريو ويندو، انهن جي مٿون جيڪو اوڇڻ هوندو، اهو به باهه جو هوندو. هيٺون به باهه هوندن، مٿون به باهه هوندن. وڪذالڪ نجزي الظالمين رب ٿو فرمائي ته مان الله ظالمن کي ائين ئي سزا ڏيندس. ظلم وارن جي لاء ڏينهن ٿورڙا آهن. انما نملي لهم ليزدادوا اثما رب فرمائي ٿو مهلت ٿو ڏيان، ڊگهي رسي ٿو ڏيان، ڀلي گناهه ڪن، ڀلي جاڙون ڪن، ڀلي ظلم ڪن، پر جيڏي مهل ڇڪ آئي. ادا مڇي ماريندو آهي نه ڪنوڙي ۾. ان ۾ وجهندو آهي پنهنجو ڳار، ڳار وجهندا آهن، ڇا چوندا آهن؟ ننڍڙي مڇي ڳاهه وجهندا، پوء ان کي اهو ماري ڦٽي ڪندو آ پاڻي ۾ اندر، وڏي مڇي ايندي چوندي اهو شڪار ٿي ڪيان، ان کي کائيندي. ڳرڪائيندي، پر اها خبر ناهي ته شڪار ڪيان ٿي يا شڪار ٿيان ٿي. مڇي سوچيندي آ ته شڪار ڪيان ٿي، پر اصل ۾ خود شڪار ٿي ويندي آ. پوء اها رسي ڊگهي هوندي آ، ڌاڳو جيڪو هوندو آ نه، ڊگهو هوندو آ، اهو شڪار ڪري پوء مڇي هيڏي ڀڄندي هوڏي ڀڄندي چوندي مان شڪار ڪري ويس. خبر تيڏي مهل پوندي جيڏي مهل ماري سٽ ڏيندو. ها اهو ڪلوئڙو ان جي اندر قابو ٿي ويندو، ماري جي سٽ آئي ته ٻاهر اچي ويندو. او مٺا هي جيڪو ظلم ٿو ڪري اهو به اهو گاهه ٿو کائي سمجهي ٿو شڪار ٿو ڪيان پر اها خبر ناهي ته واحد القهار جي رسي تو ۾ پيل آهي. جيڏي مهل سٽ آئي، لا يوثق وثاقه احد، جيئن الله پڪڙ ڪندو آ ائين پڪڙ ڪنهن کي ڏانهن نه ايندي آ، ولا يعذب عذابه احد، جيئن الله عذاب ڪندو آ ائين ڪنهن کي عذاب ڪرڻ ڏانهن نه ايندو آ. رب شل رحم ڪري پنهنجي عذاب کان بچائي. او مٺا اڄ عهد ڪيو ته ظلم نه ڪندؤ، ظلم نه ڪندؤ، ظلم نه ڪندؤ. مون توهان کي ڪجهه صورتون ظلم جون ٻڌايون، وڌيڪ جي ضمير زنده اٿو، دل زنده اٿو ته دل پاڻهي توهان کي ٻڌائيندي ته ظلم ڇاهي، انصاف ڇاهي. وک وک تي دل توهان کي ٻڌائيندي. هن ڪرم الله ۾ اندر هڪڙو ٻيو به ڪرم الله آهي. هر فقير ۾ هڪڙو اندر ٻيو به فقير آهي. اهو ضمير آ توهان جو ضمير، ضمير اندر ۾ هر ڪنهن جي آهي. وک گناهن ڏي کڻندي ته ضمير جٺ ڪندي، ملامت ڪندي، ائين نه ڪجانء. دلبر سائين جو مريد ٿو سڏائين وري اهڙا ڪم. الله سبحان الله. هڪڙو فقير پنهنجي ڳالهه ڪري مون کي ڪيفيت پنهنجي پيو ٻڌائي، چيسين مان ذڪر پڇي ويس فقير به ٿي ويس پر پراڻي عادت پراڻي عادت بس نڪري ويس ڪنهن گناهه جي ڪم جي لاء موٽي آيس پوء اندر مون کي پاڻ پنهنجو پاڻ کي پاڻ. ملامت پئي ٿي، شرم نٿو اچي، حياء نٿو اچي، ڪامل مرشد ورتو ته هينئر اهڙا ڪم ٿو ڪري. منهنجا سهڻا حق. چيائين پوء مان پاڻ کي چٺيون ڪري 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 ڏٺو اڪيلو هجان ڪير ڏسڻ وارو ڪونه هجي پاڻ کي پاڻ وري پڇا ڏني. شرم نٿو اچي ته دلبر سائين جو ذڪر پڇي مريد ٿي آيو وري اهڙا ڪم ٿو ڪري. اهو ضمير آ اندر ۾. فقيرو الله ڪندو تان جو ضمير ڪونه مئو هوندو. فقيرن جو ضمير زنده هوندو آ. سبحان الله. دل توهان کي اندر ضمير توهان کي ٻڌائيندو ته حق ڇا آهي ناحق ڇا آهي ظلم ڇا آهي عدل ڇا آهي خدا جو واسطو اٿو پنهنجي ضمير جو آواز ٻڌجو. ظلم نه ڪجو، ظلم نه ڪجو، ظلم کان پاڻ کي بچائجو، اها واٽ نه وٺجو جيڪا ظالمن واري واٽ آ، عدل واري واٽ وٺو، توهان جي لاء دنيا ۾ به ڀلائي آخرت ۾ به. جيڪڏهن توهان عدل واري واٽ تي هلندؤ، توهان جو حشر قيامت جي ڏهاڙي مديني واري مير سان گڏ. سبحان الله. توهان حضرت ابوبڪر، حضرت عمر، حضرت عثمان، حضرت علي سان. سبحان الله. عدل تي هلندؤ، توهان امام حسن سان امام حسين سان گڏ. سبحان الله. خدا نخواسته جي ظلم ڪيو ته پوء توهان جو محشر ٿيندو ابو جهل سان، ابو لهب سان، پوء توهان جو حشر ٿيندو يزيد سان، ابن زياد سان، شمر سان. پوء توهان شمر سان اٿڻ ٿا چاهيو، يزيد سان اٿڻ ٿا چاهيو يا سهڻي حسين سان؟ سهڻي حسين سان. مٿي مٿي هٿ کڻو. امام حسين سان. پڪ ٿا چئو؟ ها پوء اهي ناانصافي جا، ظلم جا، بي حيائي جا، گندائي جا ڪم توهان کي ڇڏڻا پوندا. نبي سهڻي جي سنت ۽ شريعت تي، دين تي، عدل ۽ انصاف واري واٽ تي هلندؤ، توهان جي دنيا به آباد، توهان جي آخرت به. سبحان الله. انشاء الله اڃا سڀاڻي حضرت مخدوم سعدي موساڻي رحمة الله عليه تي به ظهر نماز کان پوء مجلس آهي. سبحان الله. شام جو وري عصر نماز کان پوء وڳڻ شهر ۾. سبحان الله. ۽ عشاء نماز کان پوء رات جو وري خيرپور ناٿن شاهه ۾. سبحان الله. ازل سهڻي سائين سيد ناٿن شاهه جي پڙ ۾. سبحان الله. سائين اتي منهنجا مائٽ آهن متان مان به اچي وڃان. ها يار ها. پر اها جهنڊي واري مان هينئر حديث پڙهي آ مان ته ڊڄي ويو آهيان ڏڪي ويو آهيان. هي هينئر مون کي ڪتاب ڏنو آ فقير زڪريا مسند الحميدي انهي ۾ هڪڙي حديث ڏني اٿس مسند الحميدي ۾ ته جيڪي دنيا ۾ ناانصافي ٿا ڪن، ظلم ٿا ڪن، ان جيترو جنهن سان ظلم ڪندو ان جي پٺيون استي، عربي ۾ استي ضربو آهي، سنڌي ۾ مان نالو نه ٿو وٺان، ان ۾ جهنڊو کوڙيو ويندو. جيڪو جيڏو ظلم ڪندو ان جو اوڏو جهنڊو ڊگهو هوندو. جنهن جيترو ظلم ڪيو هوندو ان جي پٺيان اهو جهنڊو کتل هوندو. پري کان ڏسندا اهي ظالم ٿا اچن ٿا. الله سائين ظلم کان بچائيندو. الله سائين قيامت جي ڏهاڙي ۾ ظالمن جو اهو جهنڊو هر ڪو ڏسندو اهو ظالم ٿو اچي. ڪروڙين مخلوق هوندي نه ڪهڙي خبر ته يزيد ڪٿي آ ٿوڪو. يزيد جو وڏو جهنڊو هوندو هو، ان جي وري شمر جو اڃا ڪجهه. هر ڪنهن جي ظلم آهر ان کي جهنڊو رب کوڙيندو هو. منهنجا ڀائرو، منهنجا دوستو، اڄ دل ۾ پڪو عهد ڪيو ته انشاء الله. پنهنجي بقيه زندگي ظلم کان بچندا. انشاء الله. جيڪو ٿي ويو آهي ان جي لاء معافي وٺو. جيڪو ٿي ويو خطا ٿي وئي ان جي لاء معافي وٺو. توبه تائب ٿيو الله بخشڻهار آهي. معافي وٺندؤ الله بخشي ڇڏيندو. پر جيڪڏهن معافي نه ورتؤ ته اڳيان پويان حساب ٿيندا. سمجهو ٿا؟ جي معافي ورتؤ ته اڳي به معاف پوئتي به ڀلائي. اڳياڙي به ڀلائي پڇاڙي به ڀلائي. پر جيڪڏهن پڇاڙي ۾ وري پنهنجو اهو ٿي ويو بڇڙا پڇاڙي ۾ ته پوء اڳياڙي به بڇڙي پڇاڙي به بڇڙي. اڳياڙي پڇاڙي جا سڀ حساب ورتا. الله تعالي جل شانه شال اسان کي ظلم کان بچائي سهڻي نبي جي سنت، شريعت ۽ دين واري رستي تي هلڻ جي توفيق عطا فرمائي. رب ڪريم شال اسان سڀني جي هي حاضري پنهنجي در تي قبول ۽ منظور فرمائي. مالڪ ڪريم شال اسان سڀني کي سهڻي حسين جي محبت ۾ جياري ڪربلا جي شهيدن جي محبت وارو ماحول اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا الله هن ساري جماعت تي راضي ٿي سڀني جي من جون مرادون پوريون ڪر، قرض وارن جا قرض لاهه، بيمارن کي شفا ڏي، دردمندن جا درد دور ڪر، سائلن جا سوال پورا ڪر، مشڪل زدن جون مشڪلاتون آسان ڪر، مالڪ اسان جا هٿڙا خالي نه مٽ، اسان کي ظلم کان بچاء، ظلم جي رستي کان بچاء، ظلم جي ڪمن کان بچاء، يا الله اسان کي ظالمن مان نه بڻائجان، اي منهنجا مولا اسان کي پنهنجي نبي سهڻي جي در جي غلامي ۾ جيارجان، حضور جي ڏسيل رستي تي هلڻ جي توفيق عطا فرمائجان. منهنجا مولا هن محفل ۾ جيڪي به حاضر آهن تنهنجا ٻانها ۽ ٻانهيون سڀني جي مٿان مهر نظر فرما، سڀني جي دلين جون مرادون پوريون فرما، جي ڳالهيون ٻڌيون سين انهن تي عمل جي توفيق نصيب ڪر، اسان جي وطن پاڪستان جي حفاظت ڪر، اسان جي پاڪ فوج جي مدد ڪر، يا الله اسان جي حڪمرانن جو اصلاح فرما. اي منهنجا مولا اسان جي صغيرن ڪبيرن مردن عورتن تي راضي ٿي. اي منهنجا مولا اسان جي جوانن کي صالح بنا. اسان جي ڪراڙن تي ٻاجهه ڪر. اسان جي عورتن کي عفت پاڪ دامني وارو بڻا. يا الله اسان جي ننڍن کي دين جو عالم قرآن جو حافظ بڻا. انهن کي ادب احترام عطا فرما. اي منهنجا مولا جيڪي بيمار آهن انهن کي شفا ڏي. جيڪي بيمار آهن انهن کي صحت ڪامله ڏي. منهنجا ٻچڙا بيمار آهن ساجن سائين، مٺل سائين، منهنجون گهر واريون بيمار آهن مالڪ انهن سڀني کي صحت ڏي، شفاء ڪامله عاجله عطا ڪر. اي منهنجا مولا جيڪي به بيمار آهن هتي جيڪي به تنهنجا ٻانهڙا حاضر آهن انهن جا جيڪي به عزيز قريب رشتيدار بيمار آهن انهن سڀني کي شفاء ڪامله ڏي. اي منهنجا مولا! اسان جا عزيز قريب جيڪي فوت ٿي ويا انهن جي مغفرت ڪر، انهن جي قبرن کي جنت جو باغيچو بڻاء. مالڪ اسان جي مٿان مهر ڪر، اسان تي ڪرم ڪر، مديني واري مير جي صدقي اسان تي مهر نظر ڪر. منهنجا مولا اسان جا هٿڙا خالي نه موٽاء. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك على حبيبنا محمد وعلى آله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين. ڪاڇي کي آباد ڪر. ٿر کي آباد ڪر. ڪوهستان کي آباد ڪر. اي منهنجا مولا ڪاڇي جي ويران پٽن کي آباد ڪر. اي منهنجا مولا پنهنجي حبيب جي صدقي پنهنجي مهر جا مينهن وساء. پنهنجي رحمت جي برسات وساء. اي منهنجا مولا پاڻي ۾ برڪتون وجھ. اي منهنجا مولا اڃايل پٽ ۽ پوٺا انهن کي سيراب ڪر. اي منهنجا مولا! ويران پٽن کي آباد ڪر. ڪريم رب پنهنجي حبيب جي صدقي پنهنجي مهر جا مينهن وساء. اسان جا هٿڙا خالي نه موٽاء. اللهم لا تردنا عن جنابک خائبين. اللهم اسقنا الغيث. اللهم اسقنا الغيث ولا تجعلنا من الآيسين. اللهم اسقنا الغيث ولا تجعلنا من الآيسين. وصل اللهم على حبيبنا محمد وعلى آله وصحبه اجمعين برحمتك يا رب. سبحان الله ادا رستو خالي ڪيو ادا ڀيرا مهرباني ڪري رستو خالي ڪيو الله حضرت سائين جن جا ڪتاب اسٽال تي موجود آهن. سڀئي دوست هر ڪتاب وٺي وڃي انشاء الله.